ayau kasname munzuna ke matu alhamdulillah salur walako ma orti wal da munzuna salur de gaza sahar mo de boy de chapla ruki barhal da munz ehtimam bo sari aw bal mal agastal mal kharsawal shariat da agastal tariqa m khawdali da kharsawal tariqa m khawdali lekin karobar ke fiqai han pish paras usul khawdali da bai aur da shira da kharid aur da farokh paras usul di usul o tajira o dukandara o saudagara تالا غشپارس اصول درزی که صرف د دکان د کولاولو شوق د دی د کاروبار خلق تباشو پاکستان کی خوچ خلق چلز د کی په پختنو یز د کی پختون د سی قوم د د تجرباتو دی خوچ خلق تجربه کی په پختنو کی سوک په سنگل شا کی تباشو سوک په ڈبل شا کی تباشو سوک په انڈر پلے کی تباشو تاسو کے پراپرٹی او بارگین والی نمنگ لگ ماستا سو توجہ غړم سنگل شا ڈبل شا انڈر پلے کی سود نہیں نہ بیا پاسل تاسو نه تاسو کوم حرام سزل چی حلال نم کی دی حلالی گی بولو حرام سزل چی حلال نم کی دی حلالی گی لکا چرس حرام دی پا جلالا کی چرس دا چی کم چپ دی دی و تا جوڑ حلال ہوئی چرس خلق وزوا چرس کنی برا اطلاقو ما چرس چرس حرام دی او پا میڈیکل سٹور کی دا حکیم سے پا دوا خانا کچی دارو ملاوی گی وائی دارو حلال دی دارو دارو چرس دارو اسے پا ایمان وائے چرس دارو ہوئی کنو چرس والا چرس دارو ہوئی کنو ہموری سے بایا سار وقتی براوانی زان بگر رہی الکا چرتا سی یہ رجزم دارو روڑم تجڑوے میڈیکل سٹور داروان دارو پا میڈیکل سٹور کی چرس دارو ہوئی رشوت تا چھے پانی ہوئی چھے پانی اپا روجہ کی وطا بیا کجوری ہوئی کار در لکو مخو کجوری تا جوڑوی روجہ دی مالنی ولی دا نو کاروبار بس دکے تیجا دا عمر رضی اللہ تعالی عنہ پا دور کے باغا سڑی بازار تا نراوتا چی دا بیاو دا شراپ اصول بنا پویدو اس کو خلکو پا بیٹک کم چپس و پاپر راز ورند کری ہوئی زم دکاندار شو دکانداری بس دکے